بولدى، بولدى. ئاشۇ مىسىرغا بارغان مەزگىلىمدە. شۇ. مەن كۆرمىدىم، ئېكران چىقمىدىغۇ؟ باشلىنىپ بولدى، مەن ھازىر نېمە قىلاي. باشلىنىپ بولدى. ئەسسالامۇئەلەيكۇم. قەدىرلىك قېرىنداشلار، ماڭا بىراز تېخنىك بىر مەسىلە چىقىپ، قايتىدىن ئۇلاندۇق. شۇ ئەمدى مۇسا ئەلەيھىسسالام مىسىردىن ئېلىپ چىقىپ، ئۆزىنىڭ مىللىتىنى قۇتقۇزغان بولسا، بىزنىڭ مىللەت شۇ مىسىرغا قايتىپ، مىسىرغا بېرىپ قۇتۇلۇشنى ئويلاۋاتىدۇ ئەمدى. پۈتۈن مىللەت ئۆز ۋەتىنىگە قايتىپ، ئۆز ۋەتىنىنى قوغداپ، ئۆز ۋەتىنىنى قۇتقۇزۇۋاتقان بۈگۈنكى كۈندە بىزنىڭ مىللىتىمىز باشقا بىر يەرگە بېرىپ ئۇرۇش قىلىش ئارقىلىق يەنە قۇتۇلۇشنى مەن مۇشۇ نېمىنىڭكى، ياپونىيەنىڭكى بىرىنچى مۇشۇ تەرەققىيات دەۋرىگە قىلغان ۋاقتىمدا ھەيران قالغانتىمچۇ. ياپونىيە شۇ 1700 قانچىنچى يىللىرى ئەنگلىيەگە 10 مىڭ، 15 مىڭ ئوقۇغۇچى ئەۋەتىۋاتىدۇ. ئوقۇغۇچى ئەۋەتىپ، ئوقۇپ، ئوقۇشنى پۈتتۈرىدىغان ۋاقىت، نېمە، ئوقۇش ماڭىدىغان ۋاقىتتا دەيدۇ ئاشۇ يەردە. بىزگە دىنمۇ كېرەك ئەمەس، مەدەنىيەتمۇ كېرەك ئەمەس، ھېچقانداق نەرسە كېرەك ئەمەس. پەقەتلا بىزگە كېرەك بولغىنى بىلىم، بىلىم دەيدۇ. ئاشۇ يەردە بىلىم دېگەندە كېلىڭلار، ئۇلارنىڭكى ھېچقانداق مەدەنىيەتنى ياكى دىنىي ئېتىقادنى قوبۇل قىلىشنىڭكى ھېچقانداق كېرىكى يوق دەيدۇ. شۇ بىلىمنى بۇ يەرگە ئەكەلگەندىن كېيىن، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ دىنى بار، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىز بار دەيدۇ ئادەمچۇ. ھېلىقى پادىشاھ. ئادەم. مېيجى. ھە، ھە. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئاشۇ گەپكە ئاساسەن ئۇ بالىلار ئوقۇپ پۈتتۈرۈپ كېلىدۇ. ئەنگلىيەدە ئوقۇيدۇ شۇنداق. كېيىن ئۇ ئەنگلىيەگە تېخنىكىنى بېرىپ، ئاشۇ پويىزنى ياسايدۇ. ھە، ئاشۇنداق نېمە قىلىدۇ. دېمەك، شۇ 1700-يىللىرىدا بولغان ئىش، ئەمما شۇ 1600 نەچچىنچى يىللىرى ياۋروپا تەرەققىي قىلىۋاتقان ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ھالا تېخى پۇتىمىزغا مەسىھ قانداق بولىدۇ؟ ساقال قويساق، ساقال قويۇش سۈننەتنىڭ مۇستەھەپمۇ، موللىلار ئاشۇ يۈرگەن ۋاقىت ئەمدى. ھازىر ھەم مۇشۇ موللىلارنىڭ ئارىسىغا ساقال قويۇش سۈننەتنىڭ مۇستەھەپمۇ، ئادەتمۇ ياكى ۋاجىپمۇ، نېمە دېسە، ھەممىسى تالىشىپ، ئا موللا ئانى دەپتۇ، ماۋۇ مەزھەپ مانى دەپتۇ دەپ، ئوتتۇرىدا ھېچنېمە چىقمايدۇ. تارىخ ئالغان ۋاقىتتا مەسىھ قىلىپ، يۇمىدۇ دېسە، ئاشۇ ھېچقانداق بىر نەتىجە بەرمەيدۇ. بىز نېمە ئۈچۈن قۇرئانى كەرىم قايتىڭلار دەيمىز دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمدە ئۇ نەرسىلەرنى كېسىپ، مانا مۇنداق، مانداق بولدى، ئانداق بولدى دەپ، ئەينەن ئاشۇ يەردە ھېچقانداق بىر تالاش-تارتىشسىز ھۆكۈمنى چىقىرىپ بەردى قۇرئان. بىز ئۆزىمىزمۇ جاپا تارتمايمىز، باشقىلارنىڭ كاللىسىنى قالايمىقانلاشتۇرمايمىز. شۇنچىلىك ئوڭاي ئەمدى. بۇ بىر چوڭ كىتاب ئەمەس ئۇنىڭ ئۈستىگە. ئەمما ئۆزىمىز ئاشۇنداق بىر ئاخىرى يوق بىر جاڭگالنىڭ ئارىسىغا كىرىپ قالغاندىن كېيىن، قاتىرىپ كېتىشنى بىلمەي ئاشۇ يەردە يۈرىمىز. ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق نەرسىگە ئىگە بولالماي، مىللەتكە پايدىمىز يوق، يا ئۆزىمىزگە پايدىمىز يوق، ئاشۇنداق بىر ئادەم بولۇپ ياشايمىز. ئۇنىڭ ئۈچۈن دىندا ئوقۇغان، مەن ئۆزۈم دىنىي ساھەدە ئوقۇغان بولغاچقا دەۋاتىمەن بۇنى. دىندا ئوقۇغان قېرىنداشلار، دىننى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى بىلىپ ئوقۇشى مىللەتكە پايدىسى بولسۇن، ۋەتىنىمىزگە پايدىسى بولسۇن. شۇنداق بولسا يەنە ئاللا تائالا رازى بولىدىغانلىقىنى ئۆزىنى ھېس قىلىشىمىز لازىم. بىر ئۆزىمىزنىڭ مىللىتىنى توغرا يولغا يېتەكلىسەك، ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزنى بىر كاپىرنىڭ قولىدىن قۇتقازساق، بۇنىڭغا ساۋاب بولمايدىغان ھېچقانداق بىر يېرى يوق. بىزنى مانا بۇ ئويدۇرما دىن، ۋەتەن، مىللەت دېسەڭ، بىزدىن بىر گۆش بولسا دېگەن گەپنى چىقارغان ئويدۇرما دىننىڭ ئاغزىدىن چىققان گەپ. ئويدۇرما دىننى ئوقۇغان ئادەمنىڭ ئاغزىدىن چىققان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەگەر قۇرئان قايتىدىغان بولساق، مۇسا ئەلەيھىسسالام مىللىتىنى قانداق قۇتقازغانلىقى، مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن تالۇتنىڭ يېتەكچىلىكىدە ۋەتىنى قانداق ئازاد قىلغانلىقى، قانداق دۆلەت قۇرغانلىقى، داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام زامانلىرىدا قانداق بىر چوڭ دۆلەتلەرنى قۇرغانلىقى، بۇلارنىڭ ھەممىسى ئاشۇ قۇرئانى كەرىمدە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام تارىخىمۇ بۇنى، بۇ ناھايىتى ئېنىق، يەنى ئۆزىنىڭ مىللىتىنى بىرىنچى تۇرغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن باشقا مىللەتلەرگە يۈرۈش قىلغانلىقى ھەققىدىكى ۋەقەلەرنى ھەممىسىنى بىز تولۇق ئۆزى بىلالايمىز ھازىرقى ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزگە پايدىلىق بولىدىغان بىلىملەرنى ئوقۇش، ئۆز مىللىتىمىزگە پايدا يەتكۈزۈش، ئۆز ئەۋلادلىرىمىزغا پايدا يەتكۈزۈش، بۇ ناھايىتى بەك مۇھىم. بىرىنچىدىن. ئىككىنچىدىن، بىز داۋاملىق بۇرۇنقى ئالىملارنى ماختاپ، بۇرۇنقى ئالىملارنىڭكى تۇتقان يولىنى، يولدا ماڭىدىغان مۇنداق بىر ھالەتنى شەكىللەندۈرۈش ياكى شۇ ھالەتنى شۇنىڭغا تەشۋىق قىلىش بىز ناھايىتى ئېغىر. بۇرۇنقى ئالىملارنى ھۆرمەتلەيمىز پەقەتلا، ئەمما بىز ھازىرقى زامانغا لايىق ئىش مېڭىشنى بىلىشىمىز لازىم. بۇرۇنقى ئالىملار ھازىرقى زاماندا بولسا، ئەگەر كاللىسى ياخشى ئىشلەيدىغان ئالىم بولسا، ھازىرقى زامانغا لايىق ئىش قىلغان بولاتتى دېگەننى بىز چۈشىنىشىمىز لازىم. شۇڭا بۇرۇنقى مۇشۇ رىۋايەتلەرگە دەيمەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقى زاماندا بولسا، شۇ 1400 يىل بۇرۇن دېگەن گەپنى، قىلغان ئىش ھەرىكەتلىرىنى قىلىپ يۈرگەن بولاتتىمۇ ياكى ھازىرقى زامانغا لايىق بىر ئۆزى ئىش ھەرىكەت، گەپ سۆزنى قىلغان بولاتتىمۇ؟ مۇشۇ سورايمەن مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆز زامانىسىدا زامانىنىڭ ئەڭ ئىلغار ئادىمى، بىر ئىسلاھاتچى بىر ئىنسان بولغان. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقى زاماندا بولسىمۇ، ھازىرقى زاماندا ئىنسانلارنىڭ ئەڭ ئىلغارى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياشىغان دۆلەتلەرنىڭ ئەڭ ئىلغارى بولغان بولاتتى دەپ ھېس قىلىمەن. شۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك دېگەن ۋاقىتتا، بىز مۇشۇنى ھېس قىلغان ئىكەنمىز. بىز ھازىرقى زاماندىكى ئىنسانلارنىڭ ئىچىدە ھېچ بولمىغان ۋاقىتتا ئاڭ جەھەتتە بىر نەرسىنى چۈشىنىش، تەپەككۇر قىلىش جەھەتتە بولسىمۇ ئىلغار ئادەم بولۇشىمىز لازىم. زاماننى چۈشىنىدىغان ئىنسان بولۇشىمىز لازىم. زامانغا لايىق ھەرىكەت قىلىدىغان بىر ئىنسان بولۇشىمىز لازىم ۋە ئەۋلادلىرىمىزنى ھەم زامانغا لايىق ئوقۇتۇشىمىز لازىم. ھازىرلىك بالىلىرىمىز قۇرئان ئوقۇتۇپ، قۇرئاننى ياد ئالغۇزۇپ، قۇرئاننى ياد ئالغاندىن كېيىن، ياد ئېلىپ بولغان بالىلىرىمىز چوڭ ئالىم بولۇپ كەتتى دېيىشنىڭ ئۆزى، بۇنىڭدىن ئەخمەق بىر ئىنسان بولمايدۇ دۇنيادا. قۇرئان ئوقۇشنى ئۆگىتىشىمىز لازىم بالىلىرىمىزغا. ۋە لېكىن بالىلىرىمىزنى ھازىرقى زامانغا لايىق ئىلىم-پەندە ئوقۇتۇشىمىز ناھايىتى بەك مۇھىم. شۇ ۋاقىتتا بىز قانداق قىلغان بولىمىز؟ قۇرئانى كەرىمگە ئەمەل قىلغان بولىمىز. بايا بىز دېگەنگە ئوخشاش، قۇرئان شۇ زاماندا بىر نەرسىنى بايان قىلغان بولسا، كېلەچەكتە، يەنى ئىلىم-پەننى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن نېمىلەر دېگەنلىكىنى بىز يۇقىرىدا دەپ ئۆتتۇق، مىسال. شۇنىڭ ئۈچۈن بىر زامانغا توختاپ قېلىش، بۇ جىنايەت ھېسابلىنىدۇ. توختاپ قېلىش ئۆزى تەشۋىق قىلىش ھەم ئېغىر جىنايەت ھېسابلىنىدۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇ دىننى ئەرەبنىڭ دىنى دەپ چۈشىنىۋالىدىغان، زادى بىر ئەرەب تىلى بولمىسا ياكى ئەرەبلەشمىسە، بۇ دىننى چۈشىنىۋالمايدىغان مۇنداق بىر ھالەتكە كەپ قويغان ئۇچۇن بۇ خەقلەر. ھالا كاللا شۇنداق. ئۇنىڭدىن كېيىن بىر گەپ ئېسىمگە كەلگەن، قېچىپ كەتتى. ئەرەبنىڭ ۋەتىنى ئەرەبنىڭكى ئادىتىنى بىزگە ئىبادەت قىلىڭلار. ئۇنىڭ پەرقىنى قىلىپ بېرەلمەيلىك، ئايرىپ بېرەلمەيلىك. توپا دېگۈدەك ھۆكۈم يوق قۇرئانغا ئاساسەن. ھەتتا ئەمە دېمەيلىك-دە. ئەرەب پارسچە كېتىدۇ. ئەمدى مۇشۇ ھازىرقى ۋاقىتتىكى بىر قىسىم ئادەملەرنىڭكى بۇ دىن ئەرەب دىنى دېگىنىنىڭ ئاساسى بارچۇ. زاتەن قۇرئان ئەمەس، بۇلار ھازىرقى بىز ئېتىقاد قىلىۋاتقان، ھازىرقى مىللەت ئېتىقاد قىلىۋاتقان دىن قۇرئان بولمىغاندىكىن، شۇ ئەرەبنىڭ دىنى زاتەن. ئەرەبنىڭكى دۆلەت قانۇنىنى بىزنىڭ دىنىي پىرىنسىپ قىلىۋالغان. ئەرەبنىڭكى سۆز چۆچەكلىرىنى دىننىڭكى مەنبەسى قىلىۋالغان. رىۋايەت ھەدىسلىرى مىسال. ئەرەب ئۆرپ-ئادەتلىرىنىڭ ئۆزىنى بىزنىڭكى قۇتسال نەرسىلىرىمىز، مۇقەددەس نەرسىلىرىمىز قىلىۋالغان مىسال. توغرا. ئۇ دېگەنلەر توغرا. مۇشۇنىڭ ھەممىسى دېگەن ۋاقىتتا ئاساسەن بۇ دىن، يەنى ھازىرقى، باشقا بىر نەرسە بار. باشقا بىر نەرسە، شۇ زاتەن شۇ ئەرەب دىنى، ئۇ قۇرئان ئەمەس ئۇ. قۇرئان ئاللانىڭ دىنى. ئۇ ئاللانىڭ دىنى دەيدۇ دېسە، ھەر بىر مىللەت ئۆز مىللىي مەدەنىيىتىدە ياشاش. ھەم ئۆز تىلى بويىچە ياشاش، ئۆز ئۆرپ-ئادىتى بويىچە ياشاش، ئەمما شۇ ئۆز ئۆرپ-ئادىتى، مەدەنىيىتىنى ئىسلام كۆرسەتكەن، قۇرئان كۆرسەتكەن نورمىلار. فورمىنىڭ ئىچىدە ياشاش، يەنى. قۇرئان كەرىمدە ئەتلەس كۆينەكنى كىيىش، ئەتلەس كۆينەكنى ئاللا تائالا كۆرسەتكەن شەكىلدە كىيىش. مىسال. ئاشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ئىشتان كىيسەك، نېمىنىڭ ئۆزىنى، يەنە قۇرئان كۆرسەتكەن شەكىلدە، يەنە ئۆزىمىزنىڭكى ئۇيات يەرلىرىمىزنى ياپقۇدەك شەكىلدە مۇنداق كىيىش. بۇنى قۇرئان كەرىم كۆرسەتكەن شەكىلدە كىيىش. ئەمما ئۆزىمىزنىڭكىنى كىيىش. پەقەتلا ئەرەبنىڭكىنى كىيىش، ئۇ ئىسلامنىڭكى ئىچىگە كىرگەنلىك، ئەرەبنىڭكى كىيىمىنىڭ ئىچىگە كىرمىسەك، ئىسلامنىڭ سىرتىدا قېلىپ قالغانلىق ھېسابلىساق، بۇ ۋاقىتتا بولمايدۇ دېگەن گەپ، خاتا بولدى دېگەن گەپ. يەنە تۇپراققا كەلگەن چاغدىمۇ ئەرەبنىڭ تۇپراقلىرىنى مۇقەددەس تۇپراق دەپ بىلىش ناھايىتى چوڭ جىنايەت ھېسابلىنىدۇ. چۈنكى ھېچقانداق بىر تۇپراق يەنە بىر تۇپراقتىن مۇقەددەس بولمايدۇ. ئەرەبلەر ئۆزىنىڭكى تۇپرىقىنىڭ ئۆزىنى مەدىنە مۇنەۋۋەرە، مەككە مۇكەررەمە دەپ سۆزلىگەن بولسا، ئۇ ئەرەبلەر ئۈچۈن ئاشتاق. ئەرەبلەر ئۈچۈن ئۇلۇغ ۋەتەن دېگەندەكلا بىر سۆز ئۇ. بىز ۋەتىنىمىز ئۈچۈن ئۇلۇغ ۋەتىنىم، ئەزىزانە قەشقەر دېگەندەك گەپلىرىمىز بارغۇ. ئاشۇنىڭغا ئوخشاش بىر سۆز ئۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئەرەبنىڭ تۇپرىقى بىز ئۈچۈن ئۆزى مۇقەددەس بىر تۇپراق بولالمايدۇ. چۈنكى ھەممە يەرنى ئاللا تائالا ياراتقان. ئەرەبنىڭ مېۋە-چېۋىلىرى، سۇلىرى باشقا سۇلارغا نىسبەتەن مۇقەددەس ئەمەس. ھەممىسى ئوخشاشلا بىر سۇ، ھەممىسى ئوخشاشلا بىر مېۋە. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقى ھەتتاكى ئەرەبنىڭكى تۆگىسىنىڭ سۈيدۈكلىرىنى تارتىپ ئىچىۋالىدىغان مۇنداق ئىشلارنى قىلىش، بۇ بىز ئۈچۈن ناھايىتى ئېغىر بىر خاتالىق ھېسابلىنىدۇ، مۇنداق ئېيتقان ۋاقتىدا. شۇڭا بىز ئۆزىمىزنىڭكى مەدەنىيەت، ئۆرپ-ئادەت، ھەممە نەرسىمىزنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم كۆرسەتكەن شەرت ئاستىدا، بەلگىلىمىسى ئىچىدە ئىجرا قىلىپ كېتىلىۋەرسەك، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتى نېمىسىنىڭ ئىچىدە كېتىلىۋەرسەك، يەنى ئاللا تائالا كۆرسەتكەن يول بويىچە ماڭغان بولىمىز. شۇ ۋاقىتتا بىزنىڭ ئىشىمىز توغرا بولغان بولىدۇ دېگەن گەپ. خوش. پىدائىي قېرىندىشىم، بۇ سوئاللار باركەن، سىز ئوقۇپ بېرەمسىز يا؟ مەن ئوقۇيمەن. بۇ سوئال ئالدىنقى بۆلۈم، يەنە بىرسى ئىكەن-دە بۇ. توختاپ تۇرۇڭلار. ئاشۇنى ئاچاي ھازىر. ئالدىنقىسىدىن سوراي مەن ھازىر. ئۇنى كۆرگىلى بولمايدىغان ئوخشىماپتۇ. ئالدىنقىسىنىڭكى سوئاللىرىنى كۆرەلمەيۋاتىمەن. ئاشۇ سوئالنى سورىغان قېرىنداش قايتىدىن مۇشۇ يەرگە يازسا بوپتىكەن. ھە، مۇ يەردە چىقىپتىكەن بۇ يەردە. چىقتىمۇ؟ ھە. تامام. تۇنجى ئادەمنىكى قانداق بىر تىلدا بولغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ ھازىرقى ۋاقتىدا. چۈنكى ئۇ نەچچە يۈز مىڭ يىللىق يا مىليون يىللىق بولۇپ كەتكەن ئىش بولغاندىكىن، ئۇنىڭكى جاۋابىنى شۇ. نېمىسى؟ ئەمدى بۇنىڭدا بىر سەل ھە. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدە سۈرە، يەنى 3-سۈرىنىڭكى بېشىدا، سۈرە ئالى ئىمراننىڭكى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل دېگەن ئايەت بارچۇ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ئىلاھىي كىتابنىڭ ھەممىسى پەقەتلا بىرلا كىتاب. ئۇ قۇرئاندىمۇ بار ئاشۇ ساھەدە، في لوح محفوظ دېگەن بىر ئايەت بارغۇ. بل هو قرآن، بل هو نېمە؟ في لوح محفوظ دەپ ئاخىرسى ئاشۇنداق خۇلاسىلىنىدۇ. لەۋھۇل مەھپۇزنىڭ ئۆزى قۇرئانى مەجىد. يەنى ئۇلۇغ قۇرئان شۇ لەۋھۇل مەھپۇزنىڭ ئىچىدىكى كىتاب دېگەن گەپ ئەمدى. بۇ نېمە دېسە، ئاللا تائالا ئىنساننى يارىتىشتىن بۇرۇن ئىنساننىڭكى ئىقتىدارىدىن كېلىدىغان ئىش-ھەرىكەت ۋە ئېتىقادلارغا ئاساسەن يېزىۋەتكەن شۇ ئەقىدە، ئەھكام ۋە نېمە، پىرىنسىپلار، ئىبادەتلەر بولغان. ئۇنى بىرىنچى قېتىم ئادەم ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن بولسا، شۇ ئەقىدە، ئەھكام، ئىبادەتلەر ھەممىسى ئەينەن ھالەتتە مۇسا ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالامدىن تارتىپ ھەممىسىگە ئەينەن چۈشكەن ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشكەن قۇرئاندىمۇ ئەينەن شۇ بولغان. مەن بۇنى ھېلىقى بۇرۇنقى بىر دەرسلەردە ئاڭلاتقان. بۇنىڭ نېمە دېسە، ئوخشىمايدىغان يېرى بار، ئوخشىمايدىغان يېرى نېمە دېگەن ۋاقىتتا، ھەدىس قىسمى. ھەدىس قىسمى، مەسىلەن، مېنىڭدە بار بۇ كىتاب. مۇشۇ مانا تەۋرات، ئىنجىلنىڭكى نېمىسى، ئۇيغۇرچىسى ماۋۇ. 2005-يىلى 12-ئاينىڭ 1-دە بېسىلغان كىتاب. مۇشۇ كىتابنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنىڭكى نېمىسىنى ئوقۇسا، ئاشۇ گەپلا چىقىدۇ. مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالام يارىتىلىشى، ۋەقەلىك ھەممىسى بار. ھەتتا ئىسا ئەلەيھىسسالام زامانىسىغا كەلگۈچىلىك بار-دە. ئىسا ئەلەيھىسسالامدىن كېيىنكىسى يوق. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇ كىتاب ئىسا ئەلەيھىسسالامغا، ئىنجىل ئىسا ئەلەيھىسسالامغا چۈشۈپ توختىغان. ئۇنىڭ ئۈچۈن ئىسا ئەلەيھىسسالامغا دائىر بىر قىسىم مەسىلىلەر، بىر قىسىم ۋەقەلىكلەر زىكىر قىلىنىدۇ. ئەمما قۇرئاندىچۇ دېگەن ۋاقىتتا، قۇرئاندا، تەۋرات، ئىنجىلدا يوق يېرى نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاندا بارنىكى، تەۋرات، ئىنجىلدا يوق يېرى، مۇھەممەد ئەلەيھىسسالامغا دائىر، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىسىغا دائىر بىر قىسىم ۋەقەلىكلەر ئا كىتابلاردا يوق. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇ ۋەقەلىكلەر تېخى بولمىغان دە ۋاقىتتا. ئۇنىڭ ئۈچۈن ئۇ قانۇن پەقەت ئىلاھىي قانۇن بىر تال، ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلگۈچىلىك كەلگەن قانۇن پەقەت بىر تال. ئاشۇ باشقا ھەر خىل تىلدا بولغان بولسىمۇ، چۈشۈرۈلگەن بولسىمۇ، ئەمما بىر قانۇن قايتا-قايتا، تەكرار-تەكرار چۈشۈرۈلگەن. چۈنكى ئۇ ئىنسانلار تەرەپتىن بۇزۇۋېتىلگەندىن كېيىن، قايتا ئۇ قانۇننىڭ ئۆزىنى بىر پەيغەمبەر ئارقىلىق ئانداق چۈشۈرگەن، قۇرئاندا بار بۇ ھەممىسى. ئەمما ئانىكى، ئادەمنىڭ دېگەن گېپى، ئەرەبنىكى خۇداسى دېگەن بۇ سەل ئۆزى ھېلىقى ئەقىلگە سىغمايدىغان بىر نەرسە. بۇ ئادەمنىكى كىچىككىنە ئەقلى بولسا ئەگەر، مۇشۇ ئەتراپىدىكى، مەسىلەن، ئاللانىڭ ئايەتلىرى، ئاللا تائالا ئايەت دەيدۇ، ھەر بىر ئۆسۈملۈك، ھەر بىر جانلىقلىدىكى سىستېما، مەسىلەن، ھەر خىل ئۆزى نېمە، ئالاھىدىلىككە قاراپمۇ، مۇشۇ نەرسىلەرنى ياراتقان بىر خۇدانىڭ بارلىقىنى ئادەتتە ھەر قانداق بىر ئىنسان ئېتىراپ قىلىدۇ. خۇدانىڭ بارلىقىنى ئېتىراپ قىلمايدىغان ھەتتا كوممۇنىستمۇ يوق دۇنيادا. ھەممىسى ئېتىراپ قىلىدۇ خۇدانىڭ بارلىقىنى، بىرلىكىنى ھەممىسى ئېتىراپ قىلىدۇ. ئەمما بۇ كىتابنى ئەرەبلەر توقۇۋالغان دېگەن گەپنىڭ ئۆزى تامامەن يالغان گەپ ئەمدى. ئەگەر توقۇۋالغان بولسا، ھالا ھازىرغىچىلىك دۇنيادا نېمە ئۈچۈن قۇرئانغا ئوخشاش يەنە بىر كىتابنىڭ ئۆزىنى كەلتۈرەلمەيدۇ ئىنسانلار؟ بۇنىڭغا جاۋاب بېرىپ باقسۇن بۇ ئادەملەر، مىسال. قۇرئاندا بار بۇ ئايەتنى، بۇنىڭغا قارىتا، وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين دېگەن ئايەت بار. ئەگەر سىلەر قۇرئاننى ئاللانىڭ غەيرىدىن، يەنى خۇدا چۈشۈرمىدى دېگەن بولساڭلار، ئىنسان ئۆزى يېزىۋالدى دېگەن بولساڭلار، خۇدادىن باشقا پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ ھەممىسىنى توپلاپ، قۇرئانغا ئوخشاش بىر كىتابنى كەلتۈرۈپ بېقىڭلار. يەنە بىر يەردە بار، قۇرئاننىڭ ئىچىدىكى كىچىك بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار دەيدۇ قۇرئان. بىر تال سۈرىنى، شۇ سۈرە ئۆز ئىچىگە ئالغان مەزمۇننى ئۆز ئىچىگە ئالالايدىغان دەرىجىدىكى بىر تال سۈرىنىمۇ كەلتۈرەلمىگەن پۈتۈن ئەرەبلەر بىرلىشىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھازىر نى-نى پروفېسسور، دوكتور، دوتسېنت دوكتور نۇرغۇن ئەرەبلەر بار. ئاشۇ ئەرەبلەر ھەممىسى بىرلىشىپ، قۇرئانغا ئوخشاش بىر تال كىتابنىڭ ئۆزىنى ھالا يازالماقلىق. بۇ ئەرەبنىڭ ھەممىسى مۇسۇلمان ئەمەس، يەھۇد، نەساراسى بار بۇنىڭ ئىچىدە. شۇلار ئۆزى سۇيىقەست قىلىش ئۈچۈن بولسا، قۇرئانغا ئوخشاش يەنە بىر كىتابنىڭ ئۆزىنى كەلتۈرۈپ باقايلى دەپمۇ كەلتۈرەلمەقلىق ھازىرغىچىلىك. بۇ كەلتۈرەلمىگەنلىكنىڭ ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ئاللانىڭ كىتابى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇنىڭغا بېرىدىغان جاۋاب شۇ. بۇ بۇرادەرنىڭكى يەنە بىر سوئالى بارچۇ. مۇشۇ ھېلىقى قۇرئان كەرىم، مۇشۇ ئەرەبلەرنىڭ توقۇۋالغان بىر نەرسە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى ئويدۇرۇپ چىقارغان بىر نەرسە دېگەنگە نېمە قىلىش ئۈچۈن، دەلىل كەلتۈرۈش ئۈچۈن، بۇ ھېلىقى گېلەنەكسەل، خۇراپىي، ھەقىقەتەن ئاشۇ باياتىن ياخشى سۆزلەپ كېلىۋاتىمىزغۇ، ئاشۇ دىندىكى، مەسىلەن، نېمىلەرنى ئەكېلىپ بىزگە سوئال قىلىپ تاشلاۋاتىدۇچۇ. مەسىلەن، ئاي ئىككىگە يېرىلدى دەپتۇ. مانا، ما قۇرئاننى مۇنداق تەرجىمە قىپتۇ دەۋاتىدۇ. شۇ يەردىچۇ. بۇ قانداق خۇراپىي گەپ بۇ دەپچۇ. مانا خۇراپىيلىقى مۇشۇ ئېنىق ئىسپات دەپ ئاشۇ گەپنى قىلىۋاتىدۇ-دە. ئەمدى بۇنىڭكى، بۇ قېرىندىشىمىزنىڭكى دەۋاتقان گېپىنىڭكى تېگى مۇشۇ ھازىرقى بىز باياتىن دەۋاتقان ئويدۇرۇلغان دىندا ئۇنىڭ ئاساسى بارچۇ. ئويدۇرۇلغان دىندا ئۇنىڭ ئاساسى بولغانلىقى ئۈچۈن، بىرىنچىدىن، قۇرئاننى، قۇرئان مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشمىگەن، كېيىنكىلەر يازغان، ئۇنى ئۇمەۋىيە سۇلالىسى زامانىسىدا يازغان دېگەن گەپنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا چىقىرىۋاتقانلارمۇ بارچۇ بۇنىڭ ئارىسىدا. بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولدى دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسى يېزىپ، ھېلىقى ياغاچقا، تاشقا، دەرەخنىڭ قوزاقلىرىغا، تېرىگە، ئۇ يەر قولىغا نېمە چىقسا شۇنىڭغا يېزىپ، ئاينداق ئۆزى قالدۇرۇپ قويغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا، ئاشۇ ئەمدى ھېلىقى بىر سامانلىق بىر ئۆزى نەرسىنىڭ، ئەخلەتنىڭ ئۆزىنى يىغىپ بەرگەن دېگەندەك بىر گەپ ئەمدى. مۇشۇنى مۇشۇ رىۋايەت كىتابلىرىدا دەيدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ دەۋاتقان گېپى ئەسلىدە مۇشۇ موللىنىڭكى ئۆزىنىڭ دەۋاتقان گېپى. ئۇ ئادەم ئۇ باشقا يەردىن تاپقان گەپ ئەمەس. مۇشۇ موللىنىڭ ئۆزى بۇ كىتابنىڭ ئۆزىنى مۇشۇنداق قوزاق ئۇ ياق بۇ ياققا نېمە قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا توپلانمىغان دەپ دېگەندىكىن، بۇ ئادەم ئاشۇنى قارىتا دېگەن. بىرىنچىدىن. ئىككىنچىدىن، بايىقى ئاي يېرىلدى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ توغرا تەرجىمە قىلىنمىغانلىقتىن كېلىپ چىققان نەرسە. ئەرەب تىلىدا، ئەرەبنىڭ گرامماتىكىسىدا مازى مۇتەھەققىقۇل ۋۇقۇنى، مۇزارى مۇتەھەققىقۇل ۋۇقۇنى مازى لەپزى بىلەن كەلتۈرۈش دېگەن بىر ئىبارە بارچۇ، بىر قائىدە بار. بۇ نېمە دېسە، بۇنىڭدىن كېيىن قەتئىي زادى بولىدىغان نەرسىنى بوپ بولدى دېگەن مەزمۇندا كەلتۈرۈش دېگەن نېمە بار-دە. ئاي يېرىلدى دېگەن سۆزنىڭ ئۆزى ئەسلى ۋەنشەققەل قەمەر دېگەننىڭ ئۆزى ئەسلى يەنشەققۇ دېگەن مەنادا-دە ئۇ. قەتئىي چوقۇم يېرىلىدۇ دېگەن گەپ. قىيامەت يېقىنلاشقان ۋاقىتتا پلانېتلار بىر-بىرسىگە سوقۇشىدۇ. سوقۇشقان ۋاقتىدا يېرىلىدۇ. ئۇ ۋاقىتتا ۋەتەكۇنۇل جىبالۇ كەلئىھنىل مەنپۇش. پۈتۈن تاغلار ئاتقان ژۇڭدەك ئۆزى توزۇپ كېتىدۇ. چۈنكى پلانېتلار بىر-بىرسىگە سوقۇشىدىغان بولغاندىكىن، ئۇنداق چوڭ ۋەقەلىكتە ئاشۇنداق بولىدۇ دېگەن گەپ. يەنى كەلگۈسى زاماننى كەلگۈسى زامان، يەنى قىيامەت بولۇۋاتقان ۋاقتىدا بولغان ئىشلار بۇ. ئەمما قۇرئاندىكى تەرجىمىنىڭ ئۆزى خاتا قىلىپ، ئۇنىڭدا يېرىلىپ بولغان قاتاردا، ئۇ نېمە دېسە، رىۋايەت ھەدىسلىرىدە ئويدۇرۇپ چىققان رىۋايەتلەر بار ئەمەسمۇ؟ ئاي يېرىلىپ، يېرىمى ھېلىقى ئەبۇ قۇبەيس دېگەن تاغنىڭكى ئارقىسىغا چۈشكەن دەيتتى. بۇ بىر ئالمىدەك يا نەشپۈتتەك نەرسە بولمىسا ئۇ. بۇ ئاي دېگەن ما يەر شارىنىڭ تۆتتىن بىرىگە توغرا كېلىدىغان نەرسە. ئۇنىڭ يېرىمى تاغنىڭ نەرسىگە چۈشتى دېگەن گەپ. يەر شارىنىڭ سەككىزنىڭ بىرى ئاياغا چۈشتى دېگەن گەپ. ئۇ نېمە بولۇپ كەتتى شۇ ۋاقىتتا؟ دېمەك، بۇ ئادەمنىڭ خاتالىقى ئەمەس، موللىنىڭ خاتالىقى ئۇ. چۈنكى ئاشۇ تەرجىمىدىمۇ ھېلىقى نېمىدىن قۇتۇلالمىغاندا، ھېلىقى ئاشۇ ھېلىقى رىۋايەتلەر، ھېلىقى ئويدۇرمىلارنىڭكى ئىشكەنجىسىدىن قۇتۇلالمىغاندا. ھە، ئويدۇرما رىۋايەت تەرجىمە قىلمىساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر مۆجىزىسىنى يوققا چىقىرىۋېتىمىز دەپ شۇ. ھە، توغرا. ھەتتا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ بىر كىتابى بار. ئاشۇنىڭدىمۇ ئاشۇنداق ئاينىڭ يېرىلىشىغا ئائىت بىر ماقالىسى بار. شۇنىڭدا ما ئەنگلىيەلىك بىرسى بارغۇ، بىر خىمىيە ئالىمىچۇ. ئىسمى ئېسىمگە كەلمىدى. ئاشۇنىڭ يازغان ماقالىسى تەرجىمە قىلدى. شۇنىڭدىمۇ ئۈچ ئېھتىماللىق بار دەپ. ناسا ئاينىڭ يېرىلمىغانلىقىنى نېمە قىلدى؟ ئۇ ئاي يېرىلماپتۇ، ناساغا كۆرە. ئۇنىڭدىن كېيىن نېمە؟ ئەگەر بۇ ئاللا بەك قۇدرەتلىك، ئەگەر ئاللا يېرىۋەتكەن بولسا ئۇ ئاينىچۇ، يەنە قايتىدىن جۈپلەپ قاپلىق دېگەنگە ئوخشاش ئۈچ خىل يەكۈننى چىقىرىپ قويدى ئەمدىچۇ. ئەمما بۇ قۇرئاندىكى ئايەتلەر ئاشۇنداق، ئەمدى قىيامەت ساھەسىدىكى ئايەتنى قىيامەتكە مۇۋاپىق ھالەتتە تەرجىمە قىلىش لازىمچۇ. مەسىلەن، «أُعِدَّتْ لِلْكَافِرِينَ» دېگەن ئايەتلەر بار، مەسىلەن، «جەھەننەم كاپىرلارغا تەييار قىلىندى» دەپ تەرجىمە قىلىنىدۇ. تەييار قىلىندى ئەمەس، ئۇ يەردىكى چوقۇم تەييار قىلىنىدۇ دېگەن گەپ ئۇ. مۇنداق ئايەتلەرنى ئاشۇنداق توغرا تەرجىمە قىلمىغاندىن كېيىن، ئاڭلىغان ئادەمدە ئەمەس، بۇ يەردىكى خاتالىق موللىدا كېتىۋاتقان خاتالىقلار بۇ. يەنە شۇ خۇراپىي دىن، پاراللېل دىننىڭكى ئىشكەنجىسى. ھە. شۇنىڭدىن قۇتۇلالمايۋاتىمىز، كىشەنلىرىدىن دېگەن گەپتە. ئەلبەتتە، باشقىلار قارىسا شۇ ئىسلام مۇشۇ دەپ قارايدۇ-دە، مۇشۇ بالا مۇشۇنداق چۈشىنىدىغان گەپ ئەمدى. ھە. ئەمدى ئەگەر ئۇ بالىدا بىر نېمە يوقچۇ؟ ئاشۇ بالىنىڭكى كاللىسى ئىشلەپتۇ دەيمەن-دە مەن. ھە. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، مۇشۇ ھازىر، مۇشۇ تۈركىدە گېلىنەكسەل دەيدىكەن. ھە، كلاسسىك ئىسلام دەمدۇققۇ؟ ئەنئەنىۋى. ئەنئەنىۋى. ھە. مۇشۇ ئەنئەنىۋى ئىسلامنىڭكى خاتالىقىنى ئاشۇ بالا ئۆزى نېمە قىپتۇ؟ ئاشۇ ئادەم بايقاپ چىققانلار. بىلىپتۇ. ھە، بايقاپتۇ. بۇ بىر توغرا بىر ئىشچۇ. ھەتتا تەشۋىق قىلغانلار ئۇچۇ ئۇيغۇرلارنىڭكى 90%تىن كۆپرەكى، 98تىن بىلمىدىم. قۇرئان، ئۆزى ئىشىنىۋاتقان دىننىڭ كىتابىنى ئوقۇمايدۇ، قۇرئاننى ئوقۇمايدۇ. مەندە قۇرئاندا باركەن ئەمەسمۇ شۇنداق ھېكايىلەر، ئۇنداق بىر نەرسىلەر دەپچۇ. ئۆزى دەپ بېرىۋاتىدۇچۇ. دېمىسىمۇ شۇ. ئوقۇمايدۇ. قۇرئاندىن چىقىپ كەتكەندىن كېيىن، باشقا نەرسە تەشۋىق قىلغاندىن كېيىن، ئۇ نەرسە زاتەن بىزگە بىر بالايى قازانى ئەكەلگەندىن كېيىن، ھازىر ئۇيغۇرلار قەتئىي ئۇنى ئويلاشقا تېگىشلىكتە. توختاپ تۇرە. بۇ قۇرئاننى بۇ دىن دەۋاتىدۇ. دىن زادى بىزنى بەخت-سائادەتكە ئېرىشتۈرىدۇ دەۋاتىدۇ. قېنى بىزنىڭكى بەخت-سائادەتكە ئېرىشكىنىمىز؟ دەيدىغان بىر نەرسە بۇ ئۇيغۇرلارنىڭ كاللىسىدا بولۇشى كېرەك. بولغاندىن كېيىن ھېلىقى موللىنىڭ ئالدىدا تىك تۇرۇپ ئۆزى نېمە دېسە ھە دەپ بەرمەي، قېنى ئەمىسە دەپ ئۇنىڭغا دېيىش كېرەك. شۇ ۋاقىتتا موللا كېيىن ئۇ يەردە قىسىلىدۇ، مەجبۇرەن قۇرئانغا مۇراجىئەت قىلىدۇ ئۇ ۋاقىتتا. قۇرئان قايتقاندىن كېيىن ھەممە نەرسە ھەل بولدى زاتەن. باشقا؟ ئۇيغۇرلارنىڭ خۇداسىنى ئىزدەۋاتىپتۇ بۇرادەرچۇ، تاپتىمىكىن، قانداق قىلدىكىن؟ ياق، ئۇنىڭدا ئۆزى ئاللا تائالا قۇرئاندا نەچچە يەردە دېيىشلىك، ئاسمان زېمىننىكى ھەممىسى ئاللانىڭ مۈلكى ئىكەنلىكىنى، ھەممىسىنى ئاللا تائالا ئۆزى ياراتقانلىقىنى. ئۇ يامان جىق يەردە بار-دە، ولله ما في السماوات وما في الأرض دېگەن ئايەت بار، لله ما في السماوات وما في الأرض. نۇرغۇن يەردە ئۆزى ئاشۇنداق ئايەتلەر بار. بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، پۈتۈن كائىناتنى ئاللا تائالا ياراتقانلىقى، ئۇ كائىنات ئاللا تائالانىڭ مۈلكى ئىكەنلىكى، ئاللا تائالانىڭ ئىجادىيىتى، مانداق ئېيتقان ۋاقىتتا بىز نېمە قىلغان ۋاقىتتا، ئىجادىيىتى ئىكەنلىكى توغرۇلۇق ئايەتلەر بار. ئۇ ۋاقىت نېمە دېگەن ۋاقىتتا، ئۇنىڭ قۇل ھۇۋاللاھۇ ئەھەدمۇ شۇنى بىلدۈرىدۇ، مىسال، پۈتۈن كائىناتنى ياراتقان ئاللا، ئاللانىڭ پەقەتلا بىر ئىكەنلىكى، ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھنىڭ يوق ئىكەنلىكى توغرۇلۇق، مانا. ئەگەر شۇنداق يەنە بىر ئىلاھ بولغان بولسا، ئۇ ۋاقىت نېمە بولاتتى دېگەن ۋاقتىدا، ئاسمان زېمىن ئاللىبۇرۇن ئۆزى ۋەيران بولغان بولاتتى دەپ قۇرئاندا ئاشۇنى بايان قىلىدۇ. بۇنىڭدىن بىلىۋالالايمىزكى، خۇدا، يەنى پۈتۈن كائىناتنى ياراتقان، پۈتۈن ئىنسانىيەتنىكى، پۈتۈن كائىناتنىكى ئىلاھى پەقەتلا بىرلا ئاللا. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ئەگەر ئۇ باشقا بىر ئىلاھ بولسا، ئۇ ئىككى ئىلاھ بۇ كائىناتنى تالىشىپ، ئاللىبۇرۇن كائىنات ۋەيران بولۇپ كەتكەن بولاتتى. ۋەيران بولمىغانلىقىنىڭ ئۆزى ئاللانىڭكى بىر ئىكەنلىكىنىڭ ئىسپاتى. قۇرئاندا بۇنى ئوچۇق دەيدۇ. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا دېگەن ئايەت مۇشۇنىڭكى نېمىسى، دەلىلى. شۇنىڭ ئۈچۈن ئۆزى ئۇ ئۇيغۇرنىڭكى ئىلاھى، ئەرەبنىڭ ئىلاھى دېگەن بىر ئىلاھ يوق. يەنى ھەممە ئىنساننىڭكى، ھەممە كائىناتنىڭكى ئىلاھى پەقەتلا بىرلا ئاللا، ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. ئەمدى ئۇ نېمە، كەننەكلەر دىنىنىڭكى ئىگىلىرى بولغان ئادەملەر ئۇنىڭغا كۆرسەتكۈدەك بىر دەلىل ئىسپاتى يوق، چۈنكى ئۇلارنىڭكى قولىدىكى نەرسە ئاشۇنداق بىر توقۇلما نەرسە بولغاندىكىن، دىنىغا دەلىل قىلىۋاتقان. شۇڭا ئۇلار ئۇنىڭغا جاۋاب بېرىشكىمۇ ئاجىز. شۇ سەۋەبتىن ئۇلار جاۋاب بەرمەيدۇ ئادەتتە. ھازىر تېلېفون قىلماقچىمەن. نەق مەيدان. مەنمۇ كۆرمىدىم، بۇ بىر ئىسىم، ئەمدى ئۇ ئاللانىڭكى پۈتۈن كائىناتنى ياراتقان زاتنىڭكى بىر ئىسمى پەقەتلا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاللا سۆزى بىلەن تەرجىمە قىلىنماپتۇ دېگەن گەپ، مەنچە قۇرئاندا ھەممىسىدە بارغۇ، ئاللا ئانى ياراتتى، مانى ياراتتى بارغۇ. ئۇ نەق مەيدان. ئۇنىڭكى نېمىسى مانداقچۇ؟ مەن مۇشۇ ھېلىقى تەرجىمە قىلىش جەريانلىرىدىكى نەرسىنى دېگەن ۋاقتىمدا نەچچە قېتىم دېگەن. بۇ ھەر مىللەت ئۆزىنىڭ تىلىدا ئاللانى ئىپادىلەيدىغان بىر كەلىمىنى قوللىنىدۇچۇ. مەسىلەن، بىز ئاللانى ئىپادىلەيدىغان كەلىمىنى تەڭرى بىلەن قوللىنىمىز، شۇنداقمۇ؟ ئىرانلىقلار، مەسىلەن، خۇدا دەيدۇ. بۇ ماۋۇ نورۋېگىيەدە گۇد دەيدۇ. ئاللا دېگەننىڭ ئۆزىنى. ما يەردە ماشۇنداق دەيدىكەن. يەھۋا. دېمەككى، نېمە دېگەن ۋاقتىدا ھەر مىللەت پۈتۈن كائىناتنى ياراتقان زاتنىڭكى ئىسمىنى ئۆزىنىڭ تىلىدا بىر خىل نەرسە بىلەن ئىپادىلەيدۇ. ئەمما ئاۋۇ تەۋراتنىڭ ئۆزىدە يەھۋا دەيدۇچۇ، ئاللانى يەھۋا دەيدۇ. يوجى يەھۋا دەيدىغان سۆزلىرى بار ئاشۇلارنىڭكى. ئاشۇ نېمىلەردە. نېمە دېگەن ۋاقىتتا ئاشۇلار ئۆزىنىڭ تىلىدا ئاللانى يەھۋا دېگەن نېمە سۆز بىلەن ئاتايدۇ. بۇ ھېلىقى ئاللا دېگەن سۆزنىكى، يەنى ئۇ خۇدانى، ھېلىقى پۈتۈن كائىناتنى ياراتقان زاتنىكى ھەر مىللەت ئۆز تىلىدا ئاتىشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ ھېلىقى ئۇنىڭكى زاتىنى ئۆزگەرتىۋاتمايدۇ يەنە. خۇددى ھېلىقى مېنىڭكى ئىسمىمنى ئۇيغۇرلار ئابدۇكېرىم دېگەن بولسا، خىتاي ئابۇلۇ كېرىمۇ دېگەنگە ئوخشاش بىر نەرسىنى ئاتىغانغا ئوخشاش. ئۇنداق بىر نەرسە ئەمدى مۇنداق ۋاقىتتا. بۇ مېنىڭكى، بۇ ۋۇجۇدۇمنى ئۆزگەرتمەيدۇ ئۇ نەرسىلەر. ئۇ ئىسىمنىڭكى ھەر خىل بولۇشى. چۈنكى ئۇ ھەر مىللەت ئۆز تىلىدا ئاللانى ئاتىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۇنىڭ ئۆزى ئاللانىڭكى بىرلىككە، بارلىققا ھېچقانداق دەخلى تەرۇز بولمايدۇ. تەرجىمە قىلغان ئادەم، مەسىلەن، ئۆز تىلىدىكى ئاتىلىشى بويىچە تەرجىمە قىلسا تېخى ياخشى بولىدۇ. خوش. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە باشقا پۈتۈن دىنلارنىڭكى ئىنساننى بەخت-سائادەتكە ئېرىشتۈرەلمەيدىغانلىقى ھەققىدە نۇرغۇن يەردە بايانات ئېلان قىلغانچۇ. بايانات ئېلان قىلىپ، ئەگەر ئىشەنمەكچى بولساڭلار، ئەگەر ئىشەنمەكچى بولساڭلار، مۇشۇ ئىسلامغا ئىشىنىڭلار. ئۇ ۋاقىتتا ئۆزى سىلەر بەخت-سائادەتكە ئېرىشىسىلەر دەپ، ھېچبىر زامان ئىسلامنى مەجبۇرلاش ئاساسىدا گەپ قىلغان ئەمەس ئاللا تائالا قۇرئاندا. بۇنى ھېلىقى، نېمە، فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ دېگەن بىر ئايەت بارچۇ قۇرئاندا. ئۇ نېمە دېسە، خالىغان ئادەم ئىشەنسۇن. خالىساڭلار ئىشىنىڭلار. ئەمما ئىشەنمەكچى بولساڭلار، توغرا نەرسىگە ئىشىنىمىز دېسەڭلار، مۇشۇ ئىسلامغا ئىشىنىڭلار. بۇ خەقنىڭ كاللىسىدا بىر خاتا چۈشەنچە بارچۇ. بىزنىڭ موللىلار مانا شۇنداق دەيدۇ زاتەن. بۇ ئىسلام دىنى 1400 يىل بۇرۇن باشلانغان دەپچۇ. بۇ ئادەم ئاتامدىن تارتىپ باشلانغانلىقى بۇ دىننىڭچۇ. بۇ پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەنلا بۇ ئىسلام دىنى بولۇپ قالمىغانلىقى. بۇنى بىلمەيدۇ-دە خەقچۇ. خرىستىيانلارنىڭ خرىستىيانلىشىپ كەتكەنلىكى. ئۇ ئەيسا ئەلەيھىسسالامنى تەڭرىنىڭ ئورنىغا چىقىرىۋېتىپ. يەھۇدىيلارنىڭكى ئۇ ھېلىقى پەيغەمبىرىنى ئېتىراپ قىلماي، ئۇنى چۈشۈرۈپچۇ، يەھۇدىيلىشىپ كەتكەنلىكى دېگەندەكچۇ، مۇنداق مىللىي بىر دىن قىلىۋالغانلىقى. بۇلاردىن خەۋىرى يوقچۇ. ئەمدى مۇشۇ نېمىنىڭ ئۆزىدە بۇ تەۋراتتىكى يېڭى ئەھدى، كونا ئەھدى دېگەن نېمە بار. يېڭى ئەھدىنىڭ ئۆزى، ھازىر ئەمەل قىلىۋاتقان شۇ يېڭى ئەھدى. يېڭى ئەھدىنىڭ ئۆزى تام مۇشۇ ھازىرقى ۋاقىتتىكى مۇشۇ مۇسۇلمانلارنىڭكى ئارىسىدىكى سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمغا ئوخشاش نەرسە. مۇسا ئەلەيھىسسالام ئانى قىلغان، ئىسا ئەلەيھىسسالام مانى قىلغان، ئۇنى ساھابىلىرى ئانى قىلغان، پالان يەردىن، نېمە، ھېلىقى نەسىھەت قىلغان، پۇستانى بالىلار ئوقۇتقان دېگەندەك مۇشۇنداق گەپلەر ئەمدى. ئەمما ئۇ تەۋراتنىڭكى ئەسلى نۇسخىسىنى ئوقۇسا، ئاشۇنىڭ 10 ئەمىر دەيدۇ. 10 ئەمىرنىڭ ئۆزىدە بار، ئاشۇ 10 ئەمىرنىڭ ئاللاغا، ئاللانىڭ بار بىرلىكىگە ئىشىنىش، ئاندىن كېيىن ئۆزى پەيغەمبەرگە ئىشىنىشمۇ شۇنداق نېمە بولۇپ، ھېلىقى زىنا قىلماسلىق، ھاراق ئىچمەسلىك، ئوغرىلىق قىلماسلىق دېگەنگە ئوخشاش مۇشۇنداق 10 ئەمىر بار ئاشۇ يەردىچۇ يەنە. بۇ مۇشۇ قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلىرىغا ئوخشاش توغرا كېلىدۇ، ئاشۇنىڭكى تەۋراتنىڭكى ئەسلى نۇسخىسى. ئەمما ئۇنىڭكى يېڭى ئەھدىسىدە ئۇنداق بىر نەرسە يوق. يېڭى ئەھدىسىنىڭ ھەممىسى نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىز ھازىر ئوقۇۋاتقان سەھىھ بۇخارى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى قىلغان، ساھابە ئانى قىلغان دېگەنگە ئوخشاش ھېكايە يېزىلغان. ئىككى ئاي يېڭى ئەھدىسىدە. مەتتا، ماركۇس، يۇھەننا دېگەن ئاشۇ تۆت ئادەمنىڭ يازغان نەرسىسى بار. ئاشۇنىڭ ھەممىسىدە ئاشۇ نەرسىلەر بار، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئۆزىنى ئىشەنسەڭ، توغرا نەرسىگە ئىشەن. ئەمما خاتا نەرسىگە ئىشىنىپ، ئۆزۈڭنى ئۆزۈڭ ۋەيران قىلىۋالما دېگەن گەپ بۇ. بولمىسا ئاللا تائالاغا نېمە پايدىسى بار ئۇنىڭكى؟ ئىشەنمىسە نېمە زىيىنى بار ئاللاغا؟ ھېچقانداق پايدا زىيىنى يوق. ئەمما پايدىسى، توغرىغا ئىشەنسە، توغرا يولدا ماڭسا، پايدىسى ئۆزىگە بولىدۇ. خاتا نەرسىگە ئىشىنىپ، خاتا يولدا ماڭسا، ئۆزىگە بولىدۇ. قۇرئانى كەرىمدە لەھا ما كەسەبەت ۋە ئەلەيھا مەكتەسەبەت دېگەن ئايەتنىڭ ئۆزىمۇ، ئۇنىڭغا ئۆزى توغرا ئەمەل قىلسا، توغرا ئىش قىلغان ئادەمگە پايدىسى ئۇنىڭغا بولىدۇ، خاتا ئىش قىلسا، خاتاسىنىڭكى زىيىنى ئۇ ئۆزىگە بولىدۇ دېگەن گەپ. شۇڭا ئىشەنچنىڭ ئۆزىدە گەپ. توغرا يولدا توغرا مېڭىش دېمەكچى. ھە. خوش. ئەمدى بولدىمۇ؟ يەنە بىر نېمە، مۇشۇ ئىسلامنىڭكى تارقىلىشى قورال بىلەن ياكى قىلىچ بىلەن، قىلىچنىڭ كۈچى بىلەن بولغان دەپ پىكىرلەر بار. تارىخ باقساقمۇ زاتەن فەتھى نامى بىلەن قانلىق كۈرەشلەر بولۇنغان ئەمدى. ھەتتا بىزنىڭ ۋەتىنىمىزگىمۇ شۇنداق كىرگەنلىكىنى بايان قىلىدۇ. ئۇنداقتا بۇ ئىسلامنىڭ بەلگىلىمىسىگە ئۇيغۇن بىر ھەرىكەتمىدى ياكى ئاللاھنىڭ كۆرسەتمىسى قانداقتى؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا ئىسلامنى تەشۋىق قىلىش ئىشلىرى ھېچبىر زامان بىر ئادەمنى قىلىچنىڭ زورى بىلەن ئىسلامغا كىر دەپ قىلغان ئەمەس. ھېچقانداق تارىخىي كىتابتا ئۇنداق بىر نەرسە يوق. كېيىنكى، مەسىلەن، ئۇمەۋىيە سۇلالىسى، ئابباسىيە سۇلالىسىنىڭ زامانلىرىغا كەلگەن ۋاقىتتا قىلىچنىڭ زورلۇقى بىلەن ئىسلامغا كىردۈرۈش، كىرمىگەنلەرنى ئۆلتۈرۈش، يېنىۋالغانلارنى ئۆلتۈرۈش دېگەن نەرسىلەر شۇ ۋاقىتتا پەيدا بولغان. ئۇنىڭغا قارىتا رىۋايەتلەر يېزىلغان. شۇ نەرسە بىزنىڭكى ۋەتەنگىمۇ كەلگەنچۇ. ۋەتەنگە كېلىپ، سۇتۇق بۇغراخاننىڭ قولىغا چۈشكەن نەرسە ئاشۇ بولغان. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە سۇتۇق بۇغراخان پادىشاھلىقنى قولغا ئالغاندىن كېيىن، مىللەتنىڭ ئىچىدىكى مۇسۇلمان بولمىغاننى ئۆلتۈرۈش، مۇسۇلمان بولۇپ، كېيىن يېنىۋالغاننى ئۆلتۈرۈش دېگەن ئىشلار ناھايىتى كۆپ بولۇپ، نۇرغۇن ئۆزى بىزنىڭكى قېرىنداشلىرىمىز شۇ ۋاقىتتا ئىسلام نامى ئاستىدا ئاشۇنداق ئۆلتۈرۈلۈپ كەتكەن. بولمىسا، ھەتتا ئەبۇ بەكرى، ئۆمەرنىڭ زامانىسىدىمۇ ئۇنداق ئىشلار بولمىغان. قارشى تۇرغان يەرگە قارشى تۇرغان، قارشى تۇرمىغان يەرگە ھېلىقى ئۇنداق قەتلىئام قىلىپ، ئۇنداق بىر ئىش بولمىغان. مەن ئۆزۈم دىندا قېلىپ قالىمەن دېسە، تامام، ئۆزىنىڭ دىنىدا قېلىپ قالىدۇ. پەقەتلا دۆلەتنىكى، يەنى ھاكىمىيەتنى ئېتىراپ قىلىدۇ. ھاكىمىيەتنى ئېتىراپ قىلغانلىقىنىڭكى نېمىسى، بەلگىسى باج تۆلەش. ئۇ قىلىچ بىلەن كىرگەن يەرلەر زاتەن ياۋروپادا ياشاۋاتىسىلەر ئۆزۈڭلار، ئىسپانىيەگە بارغانسىلەر. ئاشۇ يەردىكى مەسچىتلەرنى كۆردۈڭلار. بىر رەكەت ناماز ئوقۇيالمايدىغان ئاشۇ يەرگە كىرىپچۇ، مەسىلەنچۇ، مەسچىتتە. شۇ. ئۇ قانداق كىرگەن؟ شۇ قىلىچ بىلەن كىرگەن شۇ يەرگىچۇ. قىلىچ بىلەن كىرگەن، ھە. قىلىچ بىلەن كىرگەن يەردىن ئاخىرى جادۇ بىلەن توغراپ، بىرمۇ مۇسۇلمان قالماغلىق، يەھۇدىيلارنى مانا شۇنداق نېمە قىلغىلى، قوغلاغلىق يەردىنچۇ. يەردىن قوغلىغان يەھۇدىيلارنى ئۇندىن كېيىن ئوسمانلى ئېلىغلىدا باغرىغىچۇ. شۇنداق گەپ. ئەمدى بىزگە ئۇنداق ھېلىقى، بىزگە ئىختىيارلىق بىلەن، مانىڭغا كىرسەڭ مانداق ساۋاب بولىدۇ، كىرمىسەڭ مانداق گۇناھ بولىدۇ دېگەن شەرت ئاستىدا كىرمىگەنلىكى ئېنىق ئەمدى. بۇ ھېلىقى قىلىچنىڭكى نېمىسى بىلەن بولغانلىقى راست. لېكىن ئۇ ئۇزۇن مۇددەت بىزدە شۇ ئىسلامنى ئاڭلىتىپ كەلگەن بولغاچقا، ئۇ ۋاقىتتا ھېلىقى ئىسلام بىزگە، نېمە، ماۋۇ، نېمە ئىسلام دېدىغۇ بايىقىنى؟ ئەنئەنىۋى ئىسلام. ھە، ئەنئەنىۋى ئىسلام ئاشۇ سىڭىپ كېتىپتىكەن بىزگە ئادەتتە. بىزگە كەلگەندە مۇشۇ 40 يىلغىچە ئۇرۇشتا دېگەن گەپ شۇ قىلىچ بىلەن ھەل قىلالمىدى دېگەن گەپتە. ھە، شۇ، ئەلۋەتتە. شۇ خەق ھەقىقىي بىر ئەقىل بىلەن قوبۇل قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئان كىرگىلىك ئۇنىڭغا شۇ. بولمىسا 40 يىل ئۇرۇش بولمايدىكەن. ئەلۋەتتە. قىلىچ بىلەن بولسا. ئەسلىدە ئۇ قۇرئاندىكى پىرىنسىپ بىر دۆلەتتە ھېچبىر زامان دۆلەتنىكى دىنى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرغان دۆلەتنىڭمۇ ھېلىقى دۆلەت دىنى دەپ ئۇنداق بىر، ئىسلام دىنى، دۆلەت دىنى دېگەن بىر دىننى جاكارلىغان ئەمەس. ھەممە ئادەم ئۆزىنىڭ دىنىغا ئېتىقاد قىلىش، پەقەت دۆلەتنىكى قانۇن ئالدىدا باراۋەرلىكنى ھېس قىلىش. بۇ ئادالەتنىڭ ئالدىدا ئادىل بىر قانۇن، قانۇننىڭ ئالدىدا باراۋەرلىكنى ھېس قىلىش، باراۋەر ياشاشتىن ئىبارەت بۇنداق بىر نەرسە. قۇرئان بۇنى ئوتتۇرىغا قويىدۇ. ئەمما بۇ ھېلىقى كېيىنكى ۋاقىت ئىسلام دۆلىتى، ئۇ بۇ دېگەن نەرسىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى تامامەن قۇرئان كەرىمگە زىت. قۇرئان كەرىمدە ھېچقانداق بىر دۆلەت دىننىڭ نامىدا قۇرۇلۇشقا قۇرئان كەرىمنىڭ ئۆزى قارشى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بىر دۆلەت ئىسلامنىڭ نامىدا قۇرۇلغان ۋاقتىدا مۇسۇلمان بولمىغانلارغا زۇلۇم قىلىنىدىغان گەپ. ياكى بىر دۆلەت خىرىستىيان دىنى دېگەن نامدا قۇرۇلسا، خىرىستىيان بولمىغانلارغا زۇلۇم قىلىنىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن دۆلەتنىكى قۇرۇلۇشىدا ھېچقانداق بىر دىننى ئاساس قىلماسلىق، ئۇ يەردىكى خەلقنى ئاساس قىلىش، بۇ ئۆزى، قۇرئانى كەرىم بۇنى تەشەببۇس قىلىدۇ، شۇنى بۇيرۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇل يا ئەييۇھەل كافىرۇن دېگەن ئايەتنىڭ ئۆزىدە ئاخىرسى لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن دەپ خۇلاسىلايدۇ. بۇ مانا مۇشۇنىڭغا توغرا كېلىدۇ دېگەن گەپ. ئۇ زاتەن ئۇ كېيىنكى قۇرۇلغانلىرىمۇ ئىسلامىي ھېلىقى بىر دۆلەت ۋە سۇلتانلىقلار قۇرۇلدىغۇ، مەسىلەن، ئۇمەۋى ئائىلىسى، ئۇنىڭ بالىلىرى، نەۋرىلىرى مۇنداق كېلىپچۇ. ئوسمانلىنىڭمۇ شۇ بالىلىرى دېگەندەكچۇ، سۇلتانلىق ئۇ. ئىسلامىي بىر شۇ سۇلتانلىق ئۆزى بىر مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن، ئاشۇنىڭ ئىسلامنىڭكى نېمىسى دەپ دەمدىكى ئاشۇنداق بىر نېمىسى بار. بولمىسا، بۇنىڭكى ئۇ ئارىسىدا يەھۇدىيلارمۇ بولغان، خىرىستىيانلارمۇ بولغان، مۇسۇلمانلارمۇ بولغان، ھەممىسى ئوخشاش ياشىغان شۇ دۆلەتتە. پادىشاھلىق، سۇلتان. يەنى يىغىپ ئېيتقان ۋاقتىدا، ئۇنداق دېسە نۇرغۇن ئادەملەر، ياۋروپاغا بېرىپ، ئەمدى كۆرمەمدە، ياۋروپالىقلار ئىسلامدا ياشاۋاتىدۇ دەيدۇ، دەيدۇ. بۇ ياۋروپالىقلار بۇ قۇرئانى كەرىمدىن ناھايىتى جىق پايدىلانغانچۇ. پايدىلىنىپ، بۇ ئاللا قويغان پىرىنسىپ بولغاچقا، قۇرئانى كەرىم ئارقىلىق، يەنى ھازىرمۇ مېنىڭكى مۇشۇ ئۆتكەندىكى بىر دەرستە دېدىم، مۇشۇ ئەنگلىيەنىڭ ئۆزىدىمۇ 4-5 مىڭ ئادەم قۇرئان تەتقىق قىلىدىغان گەپ، مىسال. مەن بۇلارنىڭ تەتقىقاتىدىن ئالغان نەرسىنىڭ ئۆزىنى مانا قاراپ، قۇرئاننى قانچىلىك، قانداق گۈزەل چۈشەنگەنلىكىنى شۇنىڭدا ھېس قىلدىمچۇ. چۈنكى ئۇلار نېمە دېسە، ھېچقانداق بىر دىنغا تەۋە بولماستىن، مۇشۇ ئايەت نېمىنى ئىپادىلەيدۇ بۇ يەردە دېگەن مەقسەتتە چۈشەنگەندە، مەن گېرمانىيەنىڭكىدىن ئالغان ئۇنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتتا. شۇنىڭ ئۈچۈن بۇ غەرب دۆلەتلىرى قۇرئانى كەرىمدىن ناھايىتى كۆپ پايدىنى ئالغان، ھەم دۆلەتنىڭ ئۆزىنى بۇ قۇرئانى كەرىم كۆرسەتكەن بويىچە قۇرغان بولغاچقا، ما دۆلەتنىڭ ئىچىدە ھەممە ئادەم باراۋەر ياشايدۇ، مىسال. بىر سوتسىيال ياردەم بولسىمۇ، ما بىزنىڭكى خىرىستىيان دىنىمىزغا ئېتىقاد قىلىدىكەن، ما مۇسۇلمانكى دەپ ئايرىماستىن ھەممىسىگە ئوخشاش ياردەمنى قىلىدۇ. بۇ مانا قۇرئانى كەرىم كۆرسەتكەن ئۇسۇل. بۇ ئۇسۇلنى غەرب دۆلەتلىرى دۆلىتىنىڭكى پىرىنسىپلىرىدا ئىجرا قىلىۋاتىدۇ. پەقەتلا بۇلارنىڭكى ئاشۇ ئىسلامنى قوبۇل قىلدۇق دېمىگەن بىر يېرى بار، بولمىسا نۇرغۇن يەرلىرى ئىسلامغا چۈشۈردى دېگەن گەپ. مەن بىر ئۇستازنىڭكى نېمىسىدىمۇ ئاڭلىغانتىم دەرسىدە. مۇشۇ لىنكولننىڭكى ئۆز ۋاقتىدا شۇ ئاساسىي قانۇننى تۇرغۇزۇش ئۈچۈن ئامېرىكىنىڭكى ئاشۇ قۇرئاندىن پايدىلانغانلىقى، قۇرئاننى ئوقۇغانلىقى توغرۇلۇقچۇ. ھە. ئاشۇنداق بىر ماقالىسى باركەن، بىر كىتابمۇ يېزىلىپتىكەن ھەتتاچۇ. ئاشۇ كىتاب ئوقۇپ باقسا بولدى خەق. ۋاقىت بەك ئۇزىراپ كەتتىغۇ. سورىۋەتسىلە، قانداق قىلىمىز؟ بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللاغا ئامانەت. بولدى، بولدى. بۈگۈن ناھايىتى كۆپ سوئاللارغا جاۋاب بېرىلدى. ئىنشائاللا، مۇشۇنداق بولۇنلۇق، بەرىكەتلىك بىر دەرس بولدى. 31-ساندا يەنە كۆرۈشەرمىز. ئاللا بۇيرۇسا ئىستانبۇلغا كەلسە، ئىستانبۇلدا قىلىدىكەنمىز. ماقۇل ئەمىسە، خوش، ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.